ادا هن ۾ ڀاڄائي جو فوٽو ٿو ڏسين ڇا؟ نه نه، نانگ واري گيم پيو کيڏان. ها، نانگ واري جيڪا نه ائين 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 نانگ. ها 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 سائين، نانگ آ جنهن ۾ ڦڻ ٿو ڪڍي ته ماشاءالله، الله پناهه ڏي ڀا، وڏي تڪليف ٿي ٿئي ڦڻ ڏسندي ئي ڀا. صحيح ٿو چوين ادا. ها. مان تو ڏي هڪ عرض کڻي آيو منهنجو ڀاء. نه، عرض ڇو ٿو ڪرين، حڪم ڪر. حڪم ڪيان؟ ها ها. آهيون هڪڙي پيء جا پٽ. ها، ڀائر آهيون. ڀائر آهيون، ڪو پيء مٽيل هجي ها، تنهنجو پيء ٻيو هجي ها، منهنجو پيء ٻيو هجي ها، تنهنجي ماء ٻي هجي ها، منهنجي ماء ٻي هجي ها ته پوء ٿي سگهي ٿو ته هڪ ٻئي جا مخالف هجون، پر پرين آهيون هڪ ٻئي جا. هاڻي اها ڊيگهه ڇو ٿو ڪرين؟ خبر آ مون کي به توکي به ته هڪ ٻئي جا ڀائر آهيون. مان ڊيگهه نه ٿو ڪيان، ٿوري ويڪر ٿو ڪيانس، ۽ پر رڳو ٿورو منهنجو عرض ٻڌندين ته منهنجو مسئلو حل ٿي ويندو، تنهنجو مسئلو حل ٿيندو. هل عرض ئي ڪر ته ڪر نه ڀلا، جلدي ڪر عرض. بابي مرڻ کان پوء سڀ کان پهريان مون کي تهرايو ڪنهن؟ مون. جڏهن مان وڏو ٿيس مون کي پرڻايو ڪنهن؟ مون. جڏهن منهنجا ٻار ڄاوا ته منهنجي گهر واري جا آپريشن ڪرايا ڪنهن؟ مون. مون کي نوڪري ڪنهن وٺي ڏني؟ مون. ۽ ان کان پوء جيڪڏهن هاڻي مون کي ڪا ضرورت پوي ته پوء عرض مڃندين؟ ها ها مڃندس، پر ٻڌائيندي عرض ته پوء ڪرڻ جهڙو هوندو ۽ مڃڻ جهڙو هوندو، بلڪل مڃنداسين. ادا! ها. مون کي 20 لک ڏي ته مان نئين ڪار وٺان. 20 لک؟ نئين ڪار؟ اڙي 20 لکن ۾ ڪار ٿي ملي ڇا؟ بابا مان ڪو ڪار ٿو وٺان، ڪو توکي گار ڪونه ٿو ڏيان. 20 لک آهن، ڪهڙي وڏي ڳالهه آهي، تنهنجي سامهون 20 لک. ابي جي ملڪيت سڄي تو وٽ پئي آهي، امان وارا زيور سڀ تو وٽ پيا آهن، اهي پيتيون ٻيتيون سڀ تو وٽ پيون آهن، اهي کٽون تو وٽ پيون آهن، اهي هنڌ ويهاڻا رليون تو وٽ پيا آهن، مون وٽ ڇا آهي، مان ڪتي وانگر زال سان گڏ ٻاهر پيو آهيان. پوء ان کان اڳ تو جيڪو عرض ڪيو ۽ ذڪر ڪئي ته مون طوهر به ڪرايو، مون تنهنجي شادي به ڪرائي، توکي ٻار ڄاوا اهي آپريشن به مون ڪرايا ته پوء اهي ڪونه ها ڇا؟ اهي پئسا ڪونه خرچ ٿيا ڇا؟ اهي خرچ ٿيا، پر ابي جي ملڪيت ۽ امان جا زيور انهن پئسن کان تمام مٿي آهن، مون کي 20 لک رپيا ڏي، مان ڪار وٺان. 20 لک يار نه هوندا ته پوء ڇا ڪندس هان؟ جي ڪونهن ته نٿو ڏيان، بس. لڪائيندو. مون کي خبر نه نه مون کي خبر آ، مان تنهنجو اهو ويهاڻو ڇنڊيا جنهن ويهاڻي هيٺان سمهندو هئين نه، رات جو ڇنڊيندس هيئن ڪندومانس نه، لکين رپيا نڪرندا، پنجين پنجين هزارين جا نوٽ. لڪائين پيو ٿو اسان کان. نه بابا اچان نٿو ٿي، ابي پٽ ئي وڃان. اري رو نه، رو نه، بس ڪر. بس ڪا نه وٺي ڏي ڪار ڀلي مون کي. او بابا بي خبر ته تان سڄا ته مون کي ڪار نه وٺي ڏيندائين ابا. الائي سڙي ويا جي دان ڏي بابي کي، دان هجي قبر تي دان هجي، وڃ. اري هيڏ مون کي نه ڪوئلن جي ڍير تي ائين اڇليو اٿو جيئن ڀنگي مئل ڪتو ڍير تي اڇليندا آهن. اڙي منهنجي عزت ڪيو، عزت. عزت؟ اڙي عزت اسان جي پاڙي ۾ ئي ڪانه رهندي آهي. جيڪڏهن تنهنجي عزت ڪنداسين ته تنهنجو ڀاء ڏوڪڙ ڪيئن ڏيندو؟ اڙي اڃا ته منهنجي ڀاء کان، منهنجو مطلب آهي تنهنجي ڀاء کان 20 لک رپيا وٺڻا آهن. اڙي پوء جي 20 لک رپيا توهان کي وٺڻا آهن نه ته پوء داٻو ڪرڻ سکو. پهريان هڪڙو جذبات ۾ مون کي داٻو ڏيو. داٻو؟ ها، جذبات ۾ ڪيئن ڏيندؤ؟ جذبات ۾؟ ها. تنهنجو ڀاء 20 لک ڏيندو يا نه، يا ڪوئلا وجهان تنهنجي وات ۾. ٻڌ، اهڙو داٻو جي منهنجي ڀاء کي ڏنو نه ته 20 لک رپيا ائين ڪونه ملندا، رهندو اٽيڪ پئجي ويندو ته گذاري ويندو. توهان کي ڀاء ان کي ٿورو آهستي، ٿورو آهستي، ادا تون آهستي، ٿورو آهستي. مون کي داٻو ڏيڻ ايندو آهي. آهستي، ٿورو پيار سان منهنجي ڀاء کي داٻو. پيار ۾ نه؟ ها. هاڻي ڏس يا پيار ۾ ڪهڙو داٻو ڏيان. ها. منهنجو ڀاء اسان کي 20 لک ڏيندو يا ڪونه ڏيندو؟ اهو جي داٻو ٿو سمجهين ته اهڙي داٻي ڏيڻ سان منهنجو ڀاء توکي موچڙا هڻندو. اڙي بابا انهي کي ٿورو ٿورو وچولو وچولو ڪري سدا. وچولو معنيٰ ملڪ رٻڙ. رٻڙ ائين ائين ائين. وچولو. ۽ پنهنجي رهبر ساٿ وي، پکو لاچار هر ڏينهن رات وي. اڙي نڀاڳا، پئسا ڏيندو يا ڪونه ڏيندو؟ اڙي هي ڏي، جي کدڙيون ڌاريل ٿينديون ته پوء ملڪ ۾ بچندو ڇا؟ اڙي بابا کدڙا نه ٿيو ڏي، مڙس ماڻهو ٿيو ۽ ٻڌ. ٿورو پريشر سان پريشر پريشر ٿو ڏيان هاڻي مان پريشر ٿو ڏيان ٺيڪ آ پريشر اهو ڪم اٿئي. اڇا هاڻي ڇا آهي تعريف آ ٿي پوء ڪوئي خدائي سنائيندو جيڏا ڪيڏا سوراخ نڪتل ته ٿورو فون تي فون تي دٻو فون تي فون ڪر فون ڪر مون واري ڀاء کي نمبر ملائجي. اٿو ياد جي مونکي به ڪونهي مان ملائي ڏيان. ٽونگڙو ٽي پوء هڪڙو ٻه ٽي ٽونگڙا وري ٻه ٽي ٻه هڪ ٽونگڙو هڪ هل بابا. ناني جو نمبر ملائي اٿئي. ها هل. اها به رڳو ٽونگڙا ٽونگڙا هوندي. نئون نمبر نئون نمبر هلو. هلو. آ ڳالهايان ٿو. مان ڌاڙيل دوت پتي ٿو ڳالهايان. ڌاڙيل ڌاڙيل ڪٿان پيا ڳالهايو؟ ري وات مان ٿو ڳالهايان وات مان. تنهنجو ڀاء لالو اسان گڏهه گاڏي تي اغوا ڪيو آ. اهو ادو ته شوقين ڪونهي ڇوڪرين سان ڳالهائيندو ئي ڪونهي. اڄڪلهه وري چون ٿا ته ڌاڙيل ڇوڪريون ٿي ڳالهائن ٿا. پر ادي اهو ڪم ڪيئن ڪيو؟ اڙي اسان عورتن جي آواز سان نه پر کدڙن جي آواز سان اغوا ڪندا آهيون. اڇا. اڙي مان چوين ٿي ته 20 لک روپيا کڻي اسان کي اچي ڏي نه ته ڀاڻي جو ٻوٿ ٺمڪن سان ڪٽي ڪٽي ڳاڙهو ڪري ڇڏينداسين. 20 لک؟ هاڻي جيڪڏهن کڻي اچين ٿو يا ڪڍون ڀاڻي مان ٺڪاء. 20 لک 20 لک ڪٿان آڻيندس؟ بابا ٿورو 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 ڳالهه کي سمجهو ڪوئلا کائيندو ته قيمت ملندو ڪوئلو نه کائيندو ته قيمت ڪٿان ملندو بابا مهرباني ڪري ٻڌو هاڻي تنهنجو داٻو به ٿي ويو يعني ڳالهه به ته باقي ٿاڙي نه سري ها تان ڀلا آهيو الله خير ڪندو مسئلن نه هاڻي اڌ تي داٻو ٿي ويو 20 لک روپيا توهان کي ڏيندو ٺيڪ آهي نه. سيٺ زاهد ڇا ٿيو آ پريشان ٿو لڳين. پريشان يار آهيان منهنجو ڀاء آ نه لالو ان کي ڌاڙيل اغوا ڪري ويا ته يار چوندا 20 لک ڏي هاڻي 20 لک ڪٿان آڻيان. حڪم نه ڪر الله ڀلائي ڪندو جڏهن به هن سان وڃجانء نه ڪڏهن پوء مون کي ساڻ وٺون وڃجانء. توکي ساڻ؟ ها مان رلو هلندومانء ڀاء. ڌاڙيل ڏسڻ جو وڏو شوق آ مان ڌاڙيل ڏسڻ ٿو چاهيان وڏا. وڏو شوقين آهين ڌاڙيلن جو ها پوء توکي کڻي وڃان ها نه ادي کي ڇو کڻي ويا. مان چوندو آهيان نه کڻو مون کي پر کڻن ئي نٿا نه ڇا ڪيان مان. بس هاڻ وارو ايندو ڪڍائيندم توکي به پوء 20 لک ڀرجي. مان به ڏسان ڌاڙيل ڇا ٿا چون مان به ويندم ڌاڙيلن وٽ. ٺيڪ آ جڏهن هلندس نه توکي وٺي هلندس. تون پريشان نه ٿي الله ڀلائي ڪندو. اهو لالو وارو ڀاء 20 لک گڏ ته ڪري ويو هوندو نه. پڪا پڪا يقين آ مونکي گڏ ڪيا هوندو. ها ته پوء نمبر اٿئي نه تو وٽ پوء ملائي پوء ڳالهائيس نه. ڳالهايانس. ها پوء پوء مون تو ڳالهائيس ۽ انهي ۾ جيڪو آهي نه پادر جو زپڪو هجي مون تي ائين تو زپڪو ٻڌندو منهنجون رڙيون ٻڌندو نه پوء جلدي پئسا کڻي ٿو ايڊريس به ڏجوس ته ڪٿي. اڇا پوء پادر ٺوڪيس ٺوڪي ٺوڪيس. اڙي مون کي مان توهان کي ڏوڪڙ ڏيندس توهان مون کي نه توهان ۾ موچڙن جو پڪو ڪهڙو آهي. او هيء. مان مان. تون پڪو آهين نه؟ هاڻ توهان ٻاهر گڏجي وڃو. پادر هن کي ٺوڪ رڙيون هن جون هونديون، منهنجو ڀاء سمجهندو منهنجي ڀاء لالو جون رڙيون آهن. ان تي مجبور ٿي تڪڙا تڪڙا پئسا کڻي ۽ جيڪا ايڊريس ڏيندس ان تي هلي. ٺيڪ آهي؟ نمبر اهو ساڳيو ٽنگڙن وارو. ٽنگڙن وارو ٺيڪ آهي. ٻڌ وڊيو زال تي ڳالهائي وڊيو زال تي. وڊيو زال نه ڙي وڊيو ڪال. ها ڪال ان تي نه ڳالهائي. نه ان تي نه ڳالهائي ڙي. وڊيو ڏسي وٺندو اسان کي پڪڙي وٺندو. ها ها ها. ملا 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 ٽنگڙا ملنس رڳو. ٻول نمبر تيار. هلو. ها ڊينگلا 20 لک روپيا تيار آهن؟ ٻڌ جيڪڏهن 20 لک روپيا ٽائيم تي نه پهچايئي نه ته ڀاڻي لاء اسان تيل تيار ڪيو آهي تيل. تيل تيار ڪيو اٿو؟ اي تيل مهانگو تيار ڪيو اٿو. صحيح آ ائين ڪيو اهو تيل جي باقاعدي منهنجي ڀاء کي مالش ڪيو. ها ۽ ڏنڊو به تيار ڪيو آ ڏنڊو. ڏنڊو صحيح آ ڏنڊو به تيار ڪيو اٿو. بابا بهترين ڪم ٿا ڪيو بهترين ائين ڪيو ان کي جيڏي مهل مار ڏيندو ته منڊو ٿيندو جي منڊو ٿيندو ته اهو ڏنڊو ڏجوس ته هٿ ۾ سهارو ڪري اسان وٽ ايندو پڇندو ڏجوس اهو ڏنڊو. منڍو ته ان کي ڪنداسين. جيڪڏهن جلدي پئسا نه پهچائي ته ان جي لاء اسان مرچ تيار ڪيا آهن، مرچ. مرچ؟ لوگي مرچ. بابا ڏاڍا کائيندو آ. اهي ڀاڄيء ۾ مرچ گهڻا وجهجوس، مان کائي تي ائين کائي ويندو آ. اڙي ته پوء ٻڌ، جيڪڏهن تنهنجو ڀاء مرچ گهڻا کائيندو آ ته ان جي لاء اسان مرچن واري ڀاڄي به تيار ڪئي آ. هاڻي ڏسجانء ته ڀاڻي مان ڪيئن سوزڪ، گهگهٽ، بوڪٽ ٿا نڪرن، ڏسجانء. ها. کڻي ايندو. لوڪي به کائي لوڪي. گوڙاڙي گوڙاڙي. مان لوڪي به ٿو کايان. اري کڻي ايندو تو کڻي ايندو. ها ماريوس ها. ڀلي ماريوس خيال سان مارجوس متان غلط جڳهه تي ڌڪ هڻوس. ادي هاڻي ايڊريس ٻڌ. اتي پئسا پهچا. مڇي مارڪيٽ ۾ ايندي نه اتي جيڪي ڦٽل جاڳيون نه بغير پلستر جي ان جاء تي 20 لک رپيا صفا گڏ ڪري دستيون ڪري کڻي اچجانء. داٻو اٿئي. مڇي مارڪيٽ ها ها بغير پلستر جيڪي ڀتيون آهن نه ڏٺل آهن اچان ٿو اچان ٿو هيئن ڪيو منهنجي ڀاء لا ڏنڊو به تيار ڪيو تيل به تيار ڪيو ۽ مرچ به تيار ڪيو مان بس هاڻ پهتس. هل هل ڙي هل جيڪا منهنجي ٻٽن ٻارن جي ماء آ اها به ايڏي خدمت نه ڪندي جيڪا توهان ٻئي لوسي منهنجي خدمت ٿا ڪريو. ها لالو تنهنجي وڏي مهرباني آ يار تنهنجي ڪري اسان جي روزي ٿئي ٿي بيروزگار لڳا پيا آهيون. پنجين 5000 ئي لالچ تي پنجين 5000. ٻڌ يار 5000 ٿورا نه آهن 20 لک کي ڏس. 10,000 نٿو ڪري ڏي. اري هن ڳالهه ته ٻڌو 10 10 لک جا مان پنهنجي ڀاء کي چيو ته مون کي 20 لک ڏي ته مان ڪار وٺان جڏهن منهنجي ڀاء مون کي 20 لک نه ڏنا جواب ڏنائين ته پنهنجي ڀاء کي بليڪ ميل ڪرڻ جي لاء توهان جن لوفرن کي پنجين 5000 رپيا ڏهاڙي تي بڪ ڪيو اٿم منهنجو ڀاء 20 لک کڻي جڏهن هتي ايندو ته توهان کي صرف 5 5000 رپيا ملندا 10 10 نه. ائين نه ڪر يار ڏس هاڻي 20 لک رپيا ڪيڏا وڏا ٿيندا آهن ۽ 5000 رپيو نوٽ ايڏو ننڍو ٿيندو آهي يا 10 10 10 10 ڪري ڇڏ. 10 10 10 حاضر اڌو اچي ويو اڌو اڌو اچي ويو ادا السلام عليڪم ادا. اڙي ڙي توکي شرم نٿو اچي ها توکي شرم حيا ڪونهي. هنن کي پيسا ڏئي پاڻ کي اغوا ڪرايو اٿئي، پنهنجي وڏي ڀاء کي ذليل ڪيو اٿئي، صرف 20 لکن جي ڪري. ها شرم حيا توکي نٿو اچي؟ اڙي شرم حيا اچڻ کپي توکي، مان تنهنجو وڏو ڀاء آهيان. ائين ڪبو آ ها؟ ادا ائين ٿو روئين ته مون کي کل ٿي وڃي، منهنجو ڀاء منهنجو جگري ڀاء آهين ادا، مون کي معاف ڪجانء، تون رو نه. اڙي توکي ڪار پئي کپي نه؟ ها ڪار ڪار. پوء مون کي چئي ها نه، تون پاڻ کي هنن کي پئسا ڏئي ۽ اغوا ڪرايو آ، هنن منهنجي بيعزتي ڪئي آ. ادا اها جيڪا بيعزتي ٿي نه ٿوري گهڻي، اها منهنجي ڪري هن کي معاف ڪر، پر مون کي ڪار وٺي ڏيندو. هل هل مون سان، هنن کي ڇڏ، هي لوسي هن. اڙي توکي ڌاڙي وٽ ڏسڻ جو شوق آهي نه، ڏس هنن کي، ڏس. ڪهڙي خبر اهي ڏنا ڌاڙيل آهن. اچ ادا. چل اسان وڃون ٿا، ڪار ملندي اسان کي، ڪار ملندي، ڪار ملندي. تون ويهه اسان کي ڏس. هيڏي ويهه موالي جي سلفي. او را مون کي ته وٺي هل. ڳالهه ته ٻڌ اسان جي. اسان کي ڏس نه وري ان کي تو ڏسڻ جو شوق ڌاڙيل ڏسڻ جو مون کي ڪهڙي خبر ته لوڪل ڌاڙيل هو ڀاء. ڌاڙيل.